دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن اللہ بداوی بنداتا دغا محل میں جوڑ دیتا تا اللہ بداوی بنداتا دغا محل میں جوڑ دیتا تا دا زما احسان دے چپا دنیا نو بدی کول تلاوتنا دا قرآن دا زما احسان دے چپا دنیا نو بدی کول تلاوتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن یکڑی سفارش دلس کسانو د خاندان د خپل خپلوانو یکړي سفارش د لس کسانو د خاندان د خپل خپلوانو دا زما احسان دی چې په دنیا نو بدیل کول تلاوتنا د قرآن دا زما احسان دی چې په دنیا نو بدی کول تلاوتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن یا پا قیامت بدی پکارشی راضی بتانا پاک غفار شی پا قیامت بدی پکار شی راضی بتانا پاک غفار شی نندستا میدان دے قگا قلمندوی نراش اکڑ خدمتنا دا قرآن نندستا میدان دے قگا قلمندوی نراش اکڑ خدمتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن لاڑ حضور غاری حراتا پیغامی روڑلو دنیا تا لاڑ حضور غاری حراتا پیغامی روڑلو دنیا تا دیر پا اللہ گران دے پا یاسین باندی شوی صفتنا دا قرآن دیر پا اللہ گران دے پا یاسین باندی شوی صفتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن اللہ دی مل شراہ جانا او ہدایت شو سعد اللہ جانا اللہ دی مل شراہ جانا ہدایت شو سعد اللہ جانا سشیرین بیان دے چپا تمام جہان کی نشت مثالنا دا قرآن سشیرین بیان دے چپا تمام جہان کی نشت مثالنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن دغستا مکان دے پا پوڑو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن